د چار صدی تحصیل تنگی د حشان غر مفتی سے زمان رہبر مفتی سے زمان رہبر مفتی سے اے زمان رہبر مفتی سے زمان رہبر مفتی سے سبزادہ تا گوہر علی شاہ جبل قمر مفتی سے زمانگر ہے بر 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 مفتی سے تسر چشمائی دا فیضانا رفیع الشان گلاوا تسر چشمائی دا فیضانا رفیع شان گلابا عامل پعلم دا حدیث دا قرآن گلابا عامل پعلم دا حدیث اللہ دا قرآن گلابا دا قرآن گلابا فرحمتون دا اللہ منور مفتی سے زمان رہے بر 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 مفتی سے وے فرحمتون دا اللہ منور مفتی سے زمان رہے بر مفتی سے دا چار صدی تحصیل تنگی دا اشنا غر مفتی سے زمان رہے بر مفتی سے لوی مفسر لوی محدث یہ رہان ماد عالم علوی مفسر و محدث یہ رہن ماد عالم بدر منیر روشن ضمیر گلے رعنا دا عالم بدر منیر روشن ضمیر گلی رغنا دا عالم تیدا علم و عمل یولوی دا پتر مفتی سے زمان رہے بر مفتی سے وے دا چار صدی تسنگی دا اشنا غر مفتی سے زمان رہے بر مفتی سے سبزادہ گوہر علی شاہ جبل قمر مفتی سے زمان رہے بر مفتی سے تاسن عرخوا تد علم پیس چنی خریدی تاسن عرخوا تد علم پیس چنی خریدی تکی دنوارو فیوزاتوں نسینی خریدی اور ڈکے دنوار فیوزاتوں نسینی خریدی رہبار عالم نور البصور فیض البشر مفتی سے زمان رہے بر مفتی سے دا چار صدی تحصیل تنگی دا اشان غر مفتی سے زمان رہے بر مفتی
سے زمان رہ پر مفتی سے سب زادہ گوہر علی شاہ جب خمر مفتی سے زمان رہ پر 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 مفتی سے ابتدادی اوپندا علماء ترجمانی کوے تلا ابتدادیوں پندا علماء ترجمانی کوے تلا پشرک بدعت رسم و رواجا خو قربانی کوے تلا پشرک بدعت رسم و رواجا قربانی کوے تلا قربانی کوے تلا تیدا علم بے پایان سمندر مفتی سے زمان رہ پر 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 مفتی سے وے دچار صدی دچار صدی دچار صدی دچار صدی وے دچار صدی تسی تنگی دا اشنا غر مفتی سے زمان رہ پر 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 مفتی سے تد اسلام دا باغ مال یارا سپا سالار گلار تد اسلام دا باغ مال یارا سپا سالار گلار یونا یا گل دا گلستانا دنا بہار گولا یا یونا یا گل د گلستان یا دنا بہار گولا یونا یا گل د گلستان دنا بہار گولا دنا بہار گولا پتا خزان رام شچار دلاور مفتی سے زمان رہ پر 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 مفتی سے بچار صدی تسلطن گیتا اشنا غر مفتی سے زمان رہ پر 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 مفتی سے وے سبزادہ گوہر علی شاہ جب قمر مفتی سے زمان رہ پر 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 مفتی سے پواس تدخل بعطا اصلاحیت مہربان پواس تدخل بعطا اصلاحیت مہربان چور نسبت یا جبر نسبت در سردی زمان غمگینوں یا جور نسبت در سردی زمان غمگینوں سمان زمان غمگینوں سمان او جور نسبت در سردی زمان غمگین عثمان وے سعادت گرم دپا غنی اکبر مفتی سے زمان رہ پر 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 مفتی سے بہت چار صدی دچار صدی
او د چار سدی د چار سدی تسل ٹنگی د اشان غرمتی سے زمنگ رہ برمتی سے زمنگ رہ برمتی سے و سب زدا گوہر علی شاہ جبن قمر مرمتی سے زمنگ رہ برمتی سے زمنگ رہ برمتی سے بے زمنگ رہ برمتی سے زمنگ رہ برمتی سے زمنگ رہ برمتی سے صاحبزادہ گوہر علی شاہ جبن قمر